Çok değerli misafirler, Doğu Türkistan dostları, aziz kardeşlerim. Bugün Ahmet Yesevi Vakfı ve onun başkanı Erdoğan Asil Yüce Beyefendi Doğu Türkistan meselesi hakkında konuşma fırsatı yaratıp verdiği için مەن ئەخمەت يەسەۋى ۋەقپىنىڭ باشقانى ۋە يۆنىتىم قۇرۇلى üyeleriga teşekkür ediyorum. ۋە سىزلەرنىڭ بۇ توپلانتىغا gelmenizden dolayı سىزلەرگىمۇ جانى كۆڭۈلدىن sevgi ve saygılarımı sunuyorum. شىمدى بىزدە بىر ئاتىسىنى شەي بار، خەلق تۈركۈسى. ھەر كىشىنىڭ بولسا دەردى، ئاغلىسۇن يار ئالدىدا. قالمىسۇن كۆڭلىدە ئارزۇ، سۆزلىسۇن يار ئالدىدا. سىزلەر بىزنىڭ ھەقىقەتەن سەۋگىلى دوستلىرىمىز، بىزنىڭ قارداشلىرىمىز. ئۇنىڭ ئۈچۈن دوغۇ تۈركىستاننىڭ بۈگۈنكى دۇرۇمىنى، دەردلىرىنى ئاڭلاتماق، سىزلەرگە بىلدۈرمەك، سىزلەرنىڭ ياردەملىرىڭىزنى ئەلدە ئەتمەك بىزنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىمىزدۇر. بۇنى بىز تۈركىيەگە ۋە دۇنياغا يېتەرىنچە ئاڭلىتالمىدۇق. دەردىمىز بۈيۈكتۇر. ئەمما ئىمكانلىرىمىز، ئېلىمىزدىكى ئىمكانلار سىنىرلىدۇر. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭدىن كېيىن، ئەلۋەتتە، بۇ داۋانى ھەم تۈركىيە، ھەم پۈتۈن دۇنياغا، پۈتۈن ئىنسانىيەتكە، ئىسلام دۇنياسى، تۈرك دۇنياسى، پۈتۈن ئىنسانىيەت ئالىمىگە ئاڭلاتماق، دەردىمىزنى ئۇلارغا دۇيۇرماق بىزنىڭ باش تارتىپ بولمايدىغان كۇتسال بىر ۋەزىپىمىزدۇر. شىمدى دوغۇ تۈركىستاننىڭ ئىستراتېگىك دۇرۇمىنى، ئېكونومىك دۇرۇمىنى، دوغۇ تۈركىستاننىڭ بۈگۈنكى ئومۇمىي پروبلېملىرىنى بىزنىڭ قاردىشىم ئىسمائىل چىڭگىز بەي تەپەررۇئاتلا ئاڭلاتتى. ھەقىقەتەن دوغۇ تۈركىستان بۈگۈن تۈرك دۇنياسىنىڭ، ئىسلام دۇنياسىنىڭ، پۈتۈن ئىنسانلىق ئالىمىنىڭ قانىيان بىر يارىسىدۇر. بۇ يەردىكى ئىنسانلىرىمىز گەرچەكتەن جەھەننەم ئازابىنى چەكمەكتىدۇر. دوغۇ تۈركىستان گەرچەكتەن ھەم ئېكونومىك باقىمىندىن، ھەم سىياسىي باقىمدىن، ھەم ئىستراتېگىك باقىمدىن چوق ئۆنەملى بىر بۆلگىدۇر. يەنى بەزىلەرنىڭ تەسپىتلىرىگە كۆرە، دوغۇ تۈركىستان ئاسىيانىڭ قەلبى بولۇپ، دوغۇ تۈركىستانغا ھۆكۈمران بولماق، دېمەك، ئورتا ئاسىياغا ھۆكۈمران بولماق بىلەن ئەشىتتۇر. دوغۇ تۈركىستاننىڭ بۈگۈنكى بۇ زەڭگىنلىكلىرى، بۇ مول زەڭگىن قايناقلىرى، يەر ئالتى، يەر ئۈستى قايناقلىرى بۈگۈن چىننى بۇ بۆلگىنى ئېلىدىن چىقارماق ئۈچۈن ۋە ئوتتۇرا ئاسىياگە ۋە جۈملىدىن پۈتۈن دۇنياغا ھۆكۈمرانلىق ئىدېئاللىرىنى گەرچەكلەشتۈرمەك ئۈچۈن بۇ بۆلگىنى، يەنى تامامەن ئاسسىمىلياتسىيون پولىتىكىسى ئارقىلىق بۇ بۆلگىنى چىننىڭ ئەبەدىي تۇپرىقىغا ئايلاندۇرماق، بۇ دوغۇ تۈركىستاندا ياشىغان بىزنىڭ قارداش تۈركلەرنى، بولۇپمۇ ئۇيغۇر تۈركلىرىنى، دېمەك، تارىختىن سىلمەك ئۈچۈن چوق ئاغىر بىر سىنسى پىلاننى ئىجرا ئەتمەكتىدۇر. ئەمما سۆيلىمەك لازىمكى، مەن ئىنتېرنېتتا بىر شەيلەردىن كۆردۈم. ئاق پارتىنىڭ بىر مىللەت ۋەكىلى، ھەرھالدا دىيارباكىر مىللەت ۋەكىلى، ئۈرۈمچىگە كەتمىش. چىنلىلەر ئۇنى ئىيى بىر ئايرىلىمىش. ھەرھالدا بىر شەيلەر دە بەرمىش. سونرا كېلىپ سۆيلۈيوركى، دوغۇ تۈركىستاننىڭ دۇرۇمى بۇ دىشارىدىكى دوغۇ تۈركىستانلىقلارنىڭ سۆيلىدىگى گېپى دېيىلمىش. چوق ئىيىمىش دۇرۇمى. ئۇنىڭ ئۈچۈن بۇ مۇھاجىرەتتىكى دوغۇ تۈركىستانلارنىڭ سۆزىگە ئىنانمىماق لازىم. بىزنى چوق ئۈزمۈش تۇرىدۇ. يەنى بۈگۈن دوغۇ تۈركىستاندا ئۆيلە بىر گۈل-گۈلىستانلىق، ئۆيلە بىر دۇرۇم بولسا، نېمە ئۈچۈن مىڭلارچە ئىنسانلار ئۇ بۆلگىدىن قاچىپ، بۈگۈن ۋيېتنام، كامبودژا، تايلاند، مالايشىيا قاتارلىق دۆلەتلەرگە ئۇرۇپ قاچىپ، بەزى ئۆلۈمنى كۆز ئۆڭىدە تۇتاراق، بەزىلەر يوللاردا ئۆلەرەك ئۇ بۆلگىلەرگە قاچىپ، بىر ئىنسانغا كەندى ۋەتىنىدىن سۆيۈملۈك يەر بارمۇ؟ كەندى ۋەتىنىدىن ياشاشتىن ئارتۇق بىر بەخت بارمۇ؟ ئەمما بۇ يەردە ياشاش ئىمكانى قالمىمىشتۇر. ئۇ زۇلۇم، ئۇ پاجىئە ئىنسانلارنى جانىدىن بەزدۈرمۈشتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار چىقىش يولى ئىزدەرەك، ئۆزىنىڭ ئەۋلادلىرىنى ئوقۇتماق، يېتىشتۈرمەك مەقسىتى بىلەن بىر چوق ئىنسان، دېمەك، دوغۇ تۈركىستاننى تەرك ئېتىپ، خارىجىي مەملىكەتلەرگە، دېمەك، ھىجرەت ئەتمىش مەجبۇرىيىتىدە قالمىشتۇر. بۇنىڭ زاتەن تۈركىيەگە بىر چوقلىرى گەلمىش دۇرۇمدا. ئەلۋەتتە، بىز تۈركىيە خەلقىدىن مىننەتدارىز. قەيسىرىدە 400گە يېقىن بۇ دوغۇ تۈركىستانلىقنى قەيسىرى ۋالىيلىكى ۋە قەيسىرى بەلىدىيەسى ۋىجدانى قونۇت، يەنى بەلىدىيەنىڭ لوژمانلىرىدىن ئايرىراق بۇلارنى يەرلەشتۈرمىش دۇرۇمدا. ئۇلارغا ھەم ئىنسانىي ياردەم، يېمەك، ئىچمەك شەيلىرىنى تەمىنلىمەك ئۈچۈن چالىشماقتىدۇر. ئۇندىن باشقا بۇ ئادانا بەلىدىيەسى ئۇ تايلاندتا شىمدى تۇتۇپ تۇرۇلمۇش، ھەپسخانىدا تۇتۇپ تۇرۇلمۇش 360تىن فازلا دوغۇ تۈركىستانلىقنى ئەگەر تۈركىيە ھۆكۈمىتىنىڭ تەلىپى ئۈزەرىنە تايلاند ھۆكۈمىتى تۈركىيەگە ئىئادە ئەتسە، ئۇنىڭ پۈتۈن بارىنما، يېيەجەك، ئىچەجەك پۈتۈن شەيلىرىنى تەمىن ئەتمەك ئۈچۈندە ھازىر بولىدىغىنى بىلدۈرمەكتە. بۇ، ئەلۋەتتە، بىزنىڭ بۇ قارداشلىرىمىزغا تۈركىيەدىكى بىزنىڭ ھەر زامان تەشەككۈر ۋە مىننەتدارلىقىمىزنى بىلدۈرمەك بوينىمىزنىڭ بۇرچىدۇر. شىمدى ئىستانبۇلدىمۇ بىر چوق قارداشلىرىمىز بار. ھەتتا بىر ئائىلىگە ئۈچ، تۆت ئائىلە يەرلەشمىش دۇرۇمدا. بىزنىڭ ئېلىمىزدىن كەلگەن شەكىلدە ياردەملىرىمىزنى ياپىيورۇز. بۇلارنىڭ ھالىدىن خەۋەر ئالماق، ئۇلارنىڭمۇ دەستەك بولماق بىزنىڭ بوينىمىزنىڭ بۇرچى، بۇ قارداشلىرىمىز بۇ. ئەمما ئۇنىڭ ئىچىندە بەزى ئۆيلە-بۆيلە بەزى ئىنسانلاردا بولابىلىر. كىشىنى ياڭلىسى بەزىلەرنى سوقمۇش دا بولابىلىر. ئەمما بۇ ئايرى مەسىلە. ئەمما چوغۇنلۇقى بۇ ئىنسانلار، دېمەك، زۇلمەتتىن، بۇ جەھەننەمدىن قېچىپ بۇ تۇپراقلارغا كەلمىش ئىنسانلاردۇر. شىمدى شۇنى سۆيلىمەك ئىستىيورۇم. چوق نەرسىلەر تەپەررۇئاتلىق قاردىشىمىز بۇ ئاۋراسىيا فېدېراتسىيونىنىڭ باشقىنى ھەم سۈرگۈندىكى دوغۇ تۈركىستان ھۆكۈمىتىنىڭ باش ۋەكىلى ئىسمائىل بەيەپەندى ئاڭلاتتى. ئۇنىڭ ئۈچۈن مەن شىمدى بەزى نۇقتىلارنى بىراز ئىلاۋە ئەتمەك ئىستىيورۇم. شىمدى بۈگۈن چىندە سىياسىي باقىمدىن بىر دەۋلەت تېررورى سىياسىتى ئىجرا ئېتىلمەكتىدۇر. بۈگۈن دوغۇ تۈركىستان تارىختىن بېرى، يەنى مىلادتىن سونرا، مىلادتىن ئۆنچىكىنى بىز سۆيلىمەيمىز، مىلادتىن سونرا 12دىن فازلا دەۋلەت ۋە ئىمپراتورلۇقلار قۇرغان بىر تۇپراقتۇر. مەيلى ھون ئىمپراتورلۇقى، كۆكتۈرك دەۋلىتى، ئۇيغۇر فېدېراتسىيونى، قاراخانلار دەۋلىتى قاتارلىق بۈيۈك ئىمپراتورلۇقلار بۇ تۇپراقلاردا قۇرۇلمۇش. ئۇيغۇر تۈركلىرى بۇ ئىمپراتورلۇقلاردا، بۇ دەۋلەتلەردە ئۆنەملىك رول ئالمىش. بۇنىڭدىن سونرا ھەم چەشىتلىك دەۋلەتلەر، تارىخنىڭ ھەر بىر دەۋرلىرىدە، دېمەك، 12دىن فازلا دەۋلەت قۇرۇپ، ھۆر ياشىمىش، يەنىلا چىن ئىستىلاسىغا مەرۇز قالمىش. بۇنىڭ قالمىشىنىڭ ئاساسىي سەۋەبى، دېمەك، ئىمپېرىيالىست دەۋلەتلەرنىڭ ئىستراتېگىيەسى. مەيلى رۇسىيە بولسۇن، مەيلى ئىنگلىتېرە بولسۇن، بۇ ئىستراتېگىيە نەتىجىسىدە، دېمەك، ئۇلارنىڭ چىنغا دەستەك بەرمىسى نەتىجىسىندە، دېمەك، بۇ ئىمپېرىيالىست كۈچلەرنىڭ، دېمەك، تىجارىي كەندى چىقارلىرى ئوتتۇرىسىدىكى بۇ پازارلىقلىرىنىڭ قۇربانى ھالىغا كەلمىشتۇر تارىختىن بېرى. مەسىلەن، رۇسىيە ئۆيلە. مەسىلەن، بۇ ياقۇپ بەگ بەدەيلىك دەۋلىتى 1863تە قۇرۇلمۇش. 1877نىڭ سونلىرىغا قەدەر 14 يىل دوغۇ تۈركىستاندا باغىمسىز دوغۇ تۈركىستان دەۋلىتىنى قۇرمۇش، ئوسمانلى ئىمپراتورلۇقىغا باغلى ئىكەنلىكىنى بىلدۈرمۈش ۋە بۇ دەۋلەتنى ئەينى زاماننىڭ دۇنيانىڭ قۇۋۋەتلىك دەۋلەتلىرىدىن ئوسمانلى ئىمپراتورلۇقى، ئىنگلىتېرە، روسىيە تانىمىش ۋە ئۇ يەردە ئەلچىلىكلىرىنى، تەمسىلچىلىكلىرىنى ئاچمىشتۇر. ئۇ زامان، دېمەك، ئوسمانلى ئىمپېراتورلۇق ئابدۇلئەزىز خان ئۇ دەۋلەتكىمۇ پۈتۈن ئېلىندىن كەلگەن ياردەمنى كۆستەرمىش. ئەمما بۆلە بىر ئۇ يەردە بىر ئىسلامىي بىر ئۇيغۇر ۋە ياكى ئۇ يەردىكى بىر دەۋلەتنىڭ قۇرۇلۇشى، تۈرك دەۋلىتىنىڭ قۇرۇلۇشى نە روسىيە ئىمپېرىيىسىنىڭ، نە ئىنگلىتېرەنىڭ مەنپەئەتى بىلەن چاتىشمىشتۇر. ئەنگلىيە ھىندىستاننىڭ ئېلىندىن چىقمىسىدىن قورقمۇشتۇر. چۈنكى ئۇ زامانلاردا ھىندىستان ئەنگلىيەنىڭ ئىدارىسىندە، مۇستەملىكىدە، ئۇنىڭ ئېلىندىن چىقمىشىدىن قورقۇپ. بەلكىم دوغۇ تۈركىستاننىڭ ئەكسى ھىندىستان بىلەن قوڭشۇ. بۇ يەر بۇ ئېلىندىن چىقار. ئۇنىڭ ئۈچۈن بۇ چىننىڭ ئېلىندە قالسۇن. روسىيە ھەم ئوتتۇرا ئاسىيادىكى يايىلمىسى پولىتىكىسىنىڭ داۋام ئەتمىسى، ئۇنىڭ ھەدەپلىرىگە ئۇلاشمىسى نۇقتىسىدا، دېمەك، دوغۇ تۈركىستاندا بىر باغىمسىز تۈرك دەۋلىتىنىڭ ئورتىغا چىقمىسى ئۇنىڭ ھەم زەرەرلىرىنى كۆرمۈش. دېمەك، ئۇنىڭ ئۈچۈن چىن بىلەن بۇ بۆلگىنى پايلىشالىم. مەن باتۇ تۈركىستاننى مەن ئىدارەم ئالتىغا ئالايىن، دوغۇ تۈركىستان چىننىڭ ئىدارىسىندە قالسۇن. بۇنىڭ بىلەن، دېمەك، چىن ھاكىمىيىتىگە ياردەم كۆرسەتمىش، دەستەكلىمىشلەر، ئۇنىڭ بىلەن بىر چوق ئىنسانلىرىمىزنىڭ قانلىرى بەدىلى كىرگەن بۇ دەۋلەتنى يىقمىشتۇر. يەنى پۈتۈن دوغۇ تۈركىستاننىڭ تارىخى، دوغۇ تۈركىستان خەلقى جان بېرىپ، قان بېرىپ، ئۆزىنىڭ ھۆرىيىتىنى، ئىستىقلالىنى ئەلدە ئەتمەك ئۈچۈن بۈيۈك مۇجادىلە بەرمىشتۇر. بۇ مۇجادىلىدە ھېچبىر زامان چېكىنمىمىشتۇر. ئەمما بۈيۈك ئىمپېرىيالىستىك دەۋلەتلەر، دېمەك، ئۆزئارا بىر-بىرى بىلەن بولغان مەنپەئەت قارشىلىقى، دېمەك، ئۇ يەردىكى بىزنىڭ بۇ ھاكىمىيەتلىرىمىزنىڭ، دېمەك، سون بولۇشىغا سەۋەب بولمىشتۇر. 20-ئەسىردە، مەسىلەن، ئىككى دەپئا بىز دوغۇ تۈركىستاندا جۇمھۇرىيەت قۇردۇق. بۇنىڭ بىرى 1933-يىلى 12-قاسىمدا قەشقەردە قۇرۇلغان دوغۇ تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. بۇ ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلدۇقتىن سوڭرا، دېمەك، رۇسلار بۇنىڭدىن، رۇس كوممۇنىست ھاكىمىيىتى، ستالىن بۇنىڭدىن چوق راھەتسىز بولمۇشتۇر. بىرىنچىسى بۇ ئىسلام جۇمھۇرىيىتى. بۇنىڭدىن قورقۇيور. ئىككىنچىسى، بۇ جۇمھۇرىيەتنىڭ سوۋېت رۇسىيەسىنىڭ ئەل ئاستىندىكى ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، تۈركمەنىستان، ئەزەربەيجانلارغا ئەتىك كۆرسىتىپ، ئۇ جۇمھۇرىيەتلەرمۇ باغىمسىزلىق ئىستەر بىزدىن. ئۇ دەۋلەتلەرگە بەلكىم دوغۇ تۈركىستانمۇ دەستەك بېرىر. بۇنىڭ قورقۇسى بىلەن بۇ جۇمھۇرىيەتنى يىقما قارارىغا كەلمىش ۋە ھەتتا چىنلى گېنېرال شېڭ شىسەي دېگەن جاللاتنىڭ ئۇنىڭغا ئامالىمۇ يوقتى. رۇس قىزىل ئوردىسىنى دوغۇ تۈركىستانغا سوقما سۈرىتى ئىلە، دېمەك، ئۇ جۇمھۇرىيەتنى يىقمىشتۇر. كەندى چىقارلىرى ئۈچۈن يىقمىشتۇر. ئۇندىن سوڭ يەنە بۇ زۇلۇم يەنە داۋام ئەتمىش. دوغۇ تۈركىستان خەلقى، تۈرك خەلقىنىڭ قەلبىدە بىر مۇستەقىل ھۆر ياشاشتىن ئىبارەت بىر خاراكتېر مەۋجۇتتۇر، تارىختىن بېرى. ئۇنىڭ ئۈچۈن يەنە قايتا ئاياقلانمىش. 1944تە دوغۇ تۈركىستاننىڭ كۈزەي بۆلگىسىندە ئىلى ۋىلايىتىنىڭ ئىچىدە بۇ ئاياقلانما جەريان ئەتمىش ۋە بۇ ئاياقلانما نەتىجىسىندە 44-يىلى 12-قاسىم غۇلجىدا، دېمەك، دوغۇ تۈركىستان جۇمھۇرىيىتى تەكرار ئېلان ئېتىلمىش، قۇرۇلمۇش. بۇ جۇمھۇرىيەت يېڭى بۇ ئاياقلانما بولغان زاماندا رۇسلار، يەنى كەندى چىقارلىرى دوغرۇلتۇسىندا. چۈنكى ئۆنچە جاللات شېڭ شىسەي بىلەن ئىشبىرلىكى يېپىپ، 33-يىلدىكى دوغۇ تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى يىقمىشتى. سوڭرا ئىككىنچى دۇنيا ھەربىندە ئالمانلارنىڭ موسكۋا بوسۇغىسىغا، موسكۋانىڭ قاپىلىرى ئۆنىگە گەلدىگى زامان، دېمەك، شېڭ شىسەي ئەمدى بۇ رۇسلارنىڭ ئىشى بىتتى دەپ كەندىسىنى مىللەتچى جاڭكەيشنىڭ قوينىغا ئاتمىش. سوۋېت ئىمپېرىيىسىنىڭ ئورادىكى سوۋېت ھاكىمىيىتىنىڭ ستالىننىڭ شەيلىرىنى، ئەسكىرىي بىرلىكلىرىنى، ئۇنىڭ ھاكىمىيەت ئىچىدىكى ھەر تۈرلۈك باش دانىشمان ۋە مۇھىم ئادەملەرنىڭ ھەممىسىنى دوغۇ تۈركىستاندىن چىقارمىشلار. دېمەك، ئۇ ستالىن بۇنىڭدىن ئىنتىقام ئالماق ئۈچۈن، دېمەك، چىنغا شۇ مەساژنى بەرمەك ئۈچۈن، بىز بىلەن ئىيى كېچىنسىڭىز، دوغۇ تۈركىستاننىڭ يەر ئاستى زەڭگىنلىكلىرىنى باراۋەر بىز بىلەن ئورتاق پايلاشسىڭىز، سىز بۇ بۆلگىنى تۇتۇپ تۇرارسىڭىز، بۆلگە ئېلىڭىزدە قالابىلىر. ئەمما ئۆيلە ياپمىسىڭىز، بىز دوغۇ تۈركىستان خەلقىنى بېشىڭىزغا بالا ئېتىچەز. بۇ مەساژنى بەرمەك ئۈچۈن بۇنى، دېمەك، دەستەكلىمەك قىياپىتىگە كىرىپ، پەقەت سىلا ساتمىشلار. يەنى، مەسىلەن، بىر دانە تۈفەكنى 20 دانە قويۇن، بىر دانە تۈفەك، پۈتۈن ئىسلاھاتلارنى، دېمەك، دوغۇ تۈركىستاندىكى، دېمەك، قارشىلىق، يەنى مال ئۆرۈلىرى، ھايۋانات ۋە زىرائەت ئۆرۈلىرى بەدىلىگە، پاختىسى، ئۇنىڭ بەدىلىگە بۇنى سېتىپ بەرمىشلەر. ئەمما سوڭرا، يەنى چىن كوممۇنىست ھاكىمىيىتى شەيدە، چىندە ھاكىمىيەت بېشىغا چىقىش ئۈنۈمىدە، دېمەك، بۇ دوغۇ تۈركىستاننى يەنىلا چىنگە تەسلىم ئەتمەك، يەنى ھەر ئىككىسى كوممۇنىستىك مەملىكەت، تۈركىستاننى ئىككىسى پايلىشىپ، يەنى سۈمۈرمەك ئۈچۈن، دېمەك، 49-يىلىدا دوغۇ تۈركىستاننى چىنگە تەسلىم ئەتمىشلەر. ئەسلىدە ماۋ دوغۇ تۈركىستانغا 50-يىلنىڭ ئىككىنچى يارىسىدا دوغۇ تۈركىستانغا كىرمەك پىلانلىمىش. بۇنى ستالىن رۇس ھاكىمىيىتى دۇيدۇقتان سوڭرا بۇنى ھامان بۇنىڭغا كىرىڭ. بۈيۈك ۋەقە چىقار. چۈنكى ئوردا چىن، مىللەتچى چىننىڭ ئوردىسى بار بۇ گۈنەي بۆلگىسىندە. دوغۇ تۈركىستاننىڭ كۈزەيىندە، دوغۇ تۈركىستان جۇمھۇرىيىتى ئىلى ئالتاي كۆچەك بۆلگىسىندە ئۇلارنىڭ مىللىي ئوردىسى بار. بەلكىم بۈيۈك بىر ئولاي چىقار. سوڭرا بىزنىڭ ئەسكەرلەرنى ياكى تاشىمىمىز بىراز زور، لوجىستىك دەستەك مەسىلىمىز زور دېگەن زامان، ئۇنىڭ ھەممىسى بەندە. ئۇنىڭ ئۈچۈن چىننىڭ ئىچەرىسىدىكى ئەسكىرىي بىرلىكلىرىنى، دېمەك، ستالىن ۋە سوۋېت ھاكىمىيەت ئىمپېرىيىسى 55 دانە ئۇچاق ئايرىماق سۈرىتى بىلەن، دېمەك، چىننىڭ ئىچەرىسىدىن دوغۇ تۈركىستاننىڭ قۇمۇل ۋىلايىتىگە تاشىمىشلار، پۈتۈن لوجىستىك دەستەكنى بەرمىشلەر. شۇنىڭ نەتىجىسىندە بۇ بىزنىڭ دوغۇ تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەھبەرلىرىنى پېكىندە توپلانتى بار، گېتىڭ ئورىغا، ماۋ بىلەن ئاڭلىشىڭ دېگەن شەكىلدە تەكلىپ ئەتكەن. ئالمۇتىدا ئۇلار بىلەن سۆھبەت ئۆتكۈزمىش. ئۇلار باغىمسىزلىق، بىزگە باغىمسىزلىق تانىماق لازىم. بولمىسا بۇ بىزنىڭ دوغۇ تۈرك مەسىلىسى چۆزۈلمەس. بىز باغىمسىزلىق ئىستىيورۇز. بىز دۈشمىنىمىزنىڭ دۈشمىنى بىزنىڭ دوستىمىز دەپ كەلدۇق. بۇ مىللەتچى چىن ھاكىمىيىتىنىڭ بۇ زالىم سىياسىتىگە، چىن كوممۇنىستلىرىنىڭ بۇ سىياسەت يولىدا ماڭماسلىقىنى ئۈمىد قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن بىز پېكىنگە كەلسەك، بىزنىڭ باغىمسىزلىقىمىزنى دوغۇ تۈركىستاننىڭ تانىسۇن، بىز ئۇ زامان كېتىچەز. ئۇ ئالمۇتىدىكى ستالىن ئەۋەتكەن گېنېرال دېمىشكى، بۇ مېنىڭ ستالىننىڭ سۆزى. سىز 10 شەرت بىلەن كەتمەيجەكسىز. ماۋ چىن كوممۇنىستلىك پارتىيە نە دېسە، ئەۋەت دېسىڭىز، سىزنىڭ خەيرىڭىزگىدۇر. ئەگەر خەير دېسىڭىز، بولماس. بۇ يەردە 24 سائەت قاتتىق شەي بولمىش، مۇناقىشە بولمىش. ئۇ دوغۇ تۈركىستاننىڭ ئۇ زامانكى باشقىنى ئەخمەتجان قاسىمى، گېنېرال ئىسقاق بەگ، قىرغىز تۈركلىرىدىن، گەنەلقۇرماي ئىككىنچى باشقىنى دەلىلخان سۈگۈربايېۋ، ئۇ قازاق تۈركلىرىدىن ۋە مىللىي ئارمىيەنىڭ باش كومىسسارى ئابدۇكېرىم ئابباس، ئۇيغۇر تۈركلىرىدىن. بۇلار، دېمەك، بۇنىڭغا تەپكى كۆستەرمىش. سوڭرا بۇنى موسكۋادا نەتىجە ئىزدەپ، موسكۋاغا كۆتۈرمىش. سوڭرا چىنغا كېتىۋېتىپ، ئايروپىلان ھاۋا شەيسىندىن، ھاۋا رايى گۈزەل، ھاۋانىڭ گۈزەل بولمىسى، تۇمانلىق بىر ھاۋادا تاق ئۇرۇلۇپ، ئايروپىلاندىن چۈشۈپ ئۆلدىلەر دەپ، بۇلارنى موسكۋادا ئۆلتۈرمەك سۈرىتىدە، دېمەك، ئۇچاق قازاسى تۈسۈرۈلۈپ، ئۇلارنى يوق قىلىپ، سوڭرا چىن ئوردىسىنىڭ دوغۇ تۈركىستاننى ئىشغال قىلىشىغا زېمىن ھازىرلاپ بەرمىشتۇر. شىمدى بۇ پۈتۈن پاكىتلار بىلەن، ئىسپاتلار بىلەن ئىسپاتلانغان شۇ دۇرۇمدا، دېمەك، بىزنىڭ بۇ ئىنسانلار رۇسنىڭمۇ بەلكىم بىزنىڭ ئىستىقلالىمىز ئۈچۈن ياردەم بېرىدىگەن ئۈمىد بىلەن دەسلەپ ئۇنىڭغا قانمىش، سوڭرىدا ئۇنىڭ جېنى بىلەن بۇ نېمىنى ئۆتۈمۈشلەر، يەنى بۇلارنى ئۆلتۈرمۈشلەردۇر. دېمەك، بۈگۈن دوغۇ تۈركىستان مەسىلىسىندە ئەلۋەتتە، يەنى ئىنسانىيەت، ئىنسانلىقى بار ئىنسانلار بۇنىڭغا ھېسداشلىق ئېتەر. بۇ خەق، بۇ مەزلۇم خەق، بۇ بىر باغىمسىزلىقىنى، ھۆرىيىتىنى قازانسۇن دەپ ئىستەر. ئەمما دەۋلەتلەر مەسىلىسى يەنى ئايرى. ھەر بىر دەۋلەت ئەلۋەتتە كەندى چىقارلىرى ئاساسىندا بۇ مەسىلىگە مۇئامىلە ياپىچاقتۇر. بۇ مۇقەررەردۇر. ھېچ كىمسە دوغۇ تۈركىستان خەلقىنىڭ قارا كۆزى ياشلىرىغا ئېچىنىپ، ئۇنىڭغا ياردەم ئەتمەس. بىز پەقەت ئىنسانلىق مەسىلىسىندە بۇ دەۋلەتلەر سىياسىتىدىن ئىنسانلىق مەسىلىسىنى ئايرىمىمىز لازىم. بولۇپمۇ تۈركىيەدە بىزنىڭ ئۆزمۇئۆز قارداشلىرىمىزدۇر بۇ. بۇلارنىڭ ھەممىسى ئوتتۇرا ئاسىيادىن، تۈركىستاندىن كەلگەن ئىنسانلار. ئۇلار 1000 يىل ئۆنچە كەلدى، بىز 1000 يىل كېيىن كەلدۇق. بۇنىڭ ئۈچۈن بۇ قارداشلىرىمىزنىڭ دەستىكى بايرىدۇر. ئايرىدۇر بۇ. ئۇلاردا بىر بۈيۈك بىر مەنپەئەت كۈتمەس. ئەسلى بۇ قارداشلىرىمىز ھۆرلۈككە قاۋۇشسۇن، راھەت ياشىسۇن. بۇ ئۈمىد بىلەن بىزگە دەستەك بېرىپ، ئەمما باشقا دەۋلەتلەر ئەلۋەتتە ھەممىسى كەندى چىقارلىرى ئاساسىندا سىياسەت بەلگىلەر. ئەمما بىز دوغۇ تۈركىستاندا نە ياپىلىم؟ بىز كەندى باشىمىزغا بۈگۈن 1 مىلياردتىن فازلا بىر چىن ھاكىمىيىتى بىلەن بىزنىڭ باشقا چىقىشىمىز زور. لېكىن شۆيلە بولسىدۇ، يەنى بىزنىڭ قەلبىدە ئىمان بار، ۋىجدانلىق ئىنسانلىرىمىز ئۇ يەردىكى زۇلۇم ھەددىدىن ئاشتىغى زامان ئۇنىڭغا ئەلۋەتتە تەپكى كۆرسەتمەكتە، جانلىرى پاھاسىغا مۇجادىلە يۈرگۈزمەكتە. ئۇنى سىز ئۇ يەردە راھەت بولۇپ، راھەتنىڭ ئۈستىگە يەنە ئۇ ئىنسانلار تېررورىست ھەرىكەت قوللىنىۋاتىدۇ دەپ چۈشەنمەيلى. باسقان زۇلۇم. بىر ھايۋاننىمۇ ئۇرۇۋەرسىڭىز، ئۇ بىر دانىسىگە شەي ياپار، پۇتى بىلەن بىر دانە تەپەكلەر ئۇما. زۇلۇم ئۆيلە. مەسىلەن، بىز بۇ 28 تاممۇز گەچەن سەنە بايرام ئەرىپىسىندە، رامىزان ئايىنىڭ ئەرىپىسىدە بولغان بىر ئولاينى ئالالىم. ئەسلى قەشقەر ۋىلايىتى يەكەن ئىلچىسى، ئەسلى ئىلچە ئەمەس. يەكەن بۈيۈك بىر ۋىلايەت. 1 مىليوندىن فازلا ئىنسان بار بىر ۋىلايەت. دېمەك، سەئىدىيە خانلىقىنىڭ باشكەنتى بولمىش، 1 مىليون 500، 1 مىليون 600 مىڭ نوپۇسى بار بىر ۋىلايەت. بۇنى ئىمكان بار كۈچۈكلەتمەك. ۋىلايەتلەرنى ئىلچىگە ئىندۈرمەك. نوپۇسىمىز بۈگۈن 35-40 مىليون مۇسۇلمان تۈرك ياشىغان بۆلگىدىكىلەرنى، دېمەك، بۈگۈن چىننىڭ 2005-يىلدىكى ئىستاتىستىكا رەقەملىرى ئېلان قىلغان چىن كوممۇنىستلىرىنىڭ تارقاتقان شەيسىندە ئۇيغۇرلارنى 9 مىليون 625 مىڭ، قازاقلارنى 1 مىليون 500 مىڭ، قالغان قىرغىزلارنى 170 مىڭ، ئۇندىن سوڭرا ئۆزبەك، تاتار، بۇنى قوشۇپ تۈرك نوپۇسىنى، دېمەك، 12 مىليون جىۋارىندا، قالغانلىرىنى چىن ۋە باشقا ئېتنىك گۇرۇپپىلار نوپۇسى بىلەن 22 مىليون نوپۇسنىڭ ياشىغىنىنى ئىلگىرى سۈرمەك. بۇ تامامەن ئالداتمىچىدۇر. 22-سەنىسىندە، 1922-سەنە چىندا بولغان بىر نوپۇس سايلىمىندا 12 مىليون، دوغۇ تۈركىستان 12 مىليون. ئۇ زاماندا چىننىڭ نوپۇسى 300 مىليوندى. 50-يىللاردا چىننىڭ نوپۇسى 400 مىليوندى. چىن بۈگۈن ئۈچ قات، نوپۇس تۆت قات ئاشمىش دۇرۇمدا، بەش قات. ئۇ زاماندا دوغۇ تۈركىستاننىڭ شۇ 12 مىليون ئىنسىنىنى بۈگۈن بىز بەش كۆپەيتسەك قانچە بولار بۇ؟ 60 مىليون بولۇر. تۆت كۆپەيتكەن زامان 36 مىليون. 48 مىليون بولۇر. يەنى بۇردا چىن گىزلىيور. يەنى ساننىڭ ئۈچتىن بىرسىنى، تۆتتىن بىرسىنى ئېلان ئېتىيور. چۈنكى بۇ قەدەر ئىنساننى سەن نېمە، بۇ مۇستەملىكە ئىچىندە ئاسارەت تۇتساڭ دۇنيادىن كامويۇنۇڭ پىكرى بولاجاق دەپ ئاز كۆرسىتىدىيور. ئىللەرنى ئىلچىگە چۈشۈرۈيور. دېمەك، بۇ ۋەقە، دېمەك، يەكەن ۋىلايىتىنىڭ خاڭدى ئىلچىسىندە كېچە يارىسى سائەت 2دە بىر چىپچىنىڭ ئۆيىنىڭ ئىشىكىنى قاقىيور. قاپىسىنى ئۇرۇيور. قاپىسىنى ئۇرۇيور. نە؟ بىز كونترول ئېتىجەكسىز. نېنى كونترول ئېتىجەكسەن؟ ئاچ قاپىڭنى. دېمەك، ئۇنى زورلىيور. سوڭرا ئۇ ئۆيدە ئالتە كىشى بار. بىر چىپچى، ياشلى ئادەم، ئانىسى، ئىككى دانە قىز قاردىشى، بىر دانە ئەركەك ئوغلى، بەش-ئالتە كىشى بار ئۇلار. سوڭرا ئاشۇ چىشىپ ئىشىكنى قانداق قانداق ئاچىيور. سەن نەرىدىن كەلدىڭ؟ ئېلىڭدە بىر شەي، ھېچ مەھكىمىنىڭ بىر شەيسىمۇ يوق. بىز ئارىياچاق، ئارانماسسەن بۇ كېچىدە، يارىن كەل. يوق. دەپ كىرمىشلەر مەجبۇرىي ئىتتىرىپ، بۇ يەردە بىر شەي بولمۇش. ئۇ زامان ئۇ ئەيدىكى ئۇ گەنچ ئەركەك ئۇنى ئۇرمۇشلار، دۆۋۈشمۈش، ئۆلمۈش. ئارقىدىن بۇ چىن پولىسلىرى كەلمىش، ئۆيدىكى پۈتۈن ئىنساننىڭ ھەممىسىنى ئاپتوماتىك تۈپەك بىلەن قۇرشۇنغا تىزىپ، ئالتە جاننىڭ ھەممىسىنى ئۆلتۈرمۈش. بۇ كىشىلەرگە بەللى بولدۇقتىن سوڭرا پۈتۈن كۆينىڭ ئىنسانلىرى، بۇ نە دېمەك بۇ؟ كېچىدە بىر ئىنساننىڭ ئۆيىگە سائەت 2دە كېلىپ، ئەتە بايرامنىڭ ھارپىسى كۈنى كېچىدە بۆيلە ياپىچاقسەن. ئاخىرىدا ھەممە كىشى ئۆيىنىڭ ئالتە كىشىنى قۇرشۇنغا تىزىپ ئۆلتۈرۈجەكسەن. بۆيلە بولۇرمۇ؟ ئۇ كۆي ئىدارىسىغا ۋە پولىس قارىقولىغا يەتمىشلەر. سوڭرا ئۇلاردا قۇرشۇنغا تىزىلمىش. ئولاي بۈيۈمۈش. شۇنىڭ نەتىجىسىندە، دېمەك، 28 تەممۇز، دېمەك، يەكەن قانلىق پاجىئەسى مەيدانغا كەلمىش. چىننىڭ رەسمىي خەۋەر ئاگېنتلىقى 100 كىشىنىڭ ئۆلدۈگىنى. دېمەك، بۇ يەردىكى يەرلىك ئۇيغۇرلاردىن 100 كىشىنىڭ ئۆلدۈگىنى ئېلان ئەتمىش. ئەمما بەزى گۆرگە تانىقلىرى، بەزى ئىنسانلارنىڭ دېيىشى 1000دىن ئارتۇق ئىنسان ئۆلتۈرۈلمۈش. بىر ئىككى كۆي تامامەن سېلىنمىش خەرىتىدىن. نۇرغۇن ئىنسانلار تۇتۇقلانمىش. بۆيلە بىر پاجىئە، بۆيلە بىر ھادىسە. ئىنسان ناسىل بۇنىڭغا دايىنابىلىر؟ ئۇنىڭ ئۈچۈن، ۋاي ئەپەندىم، تېررورىست. دوغۇ تۈركىستاننىڭ بىر تاغقا چىققان تېررورىست كۈچىمۇ يوق. دوغۇ تۈركىستاننىڭ ھېچبىر ئەلدە بىر سىلاھمۇ يوق. يەنى ئۇ سىلاھ سەربەستلىكى يوق. ياساق. سىلاھ بولغان ئادەم جازا ھەپسىگە ئاتىلىۋېرىدۇ. بۆلە ئولايلاردىن، دېمەك، بەزى ئولايلار بولۇۋېرىدۇ. بۇنى تېررورىست، تېررورىست. دېمەك، دوغۇ تۈركىستان دېمىش، بۇلار رادىكال ئىسلامچىلار، ئەسەبىي ئىسلامچىلار ۋە دوغۇ تۈركىستان تېررورىستلىرى ۋە ئايرىلىقچىلار. بۇ ئۈچ خىل شەينى دوغۇ تۈركىستاننىڭ ئۆزلىرى كىمسە بىر پىكىر ئۆرلىكى دېگەن شەينى سۆز ئەتمەك مۇمكىن دېگەن. پۈتۈن گەزىتە، پۈتۈن رادىيو، تېلېۋىزىيە ھەممىسى دەۋلەتنىڭ ئېلىندە، كوممۇنىستىك پارتىيە ئېلىندە. ئۇنىڭ ئۈستىگە بىر يەردە خۇسۇسىي گەزىت يوق، خۇسۇسىي دەرگى يوق. ئۇنىڭ ھېچ ئادەم پىكرىنى بىلدۈرەلمەس. پىكرىنى بىلدۈرگەن زامان، ھە، بۇ تېررورىست، ھەپسىگە ئاتار. دېمەك، بىر گەنچ، 19 ياشلىق گەنچ موتوسىكلىت بىلەن شەيدىن كېچەركەن، ئۇنى قۇرشۇنغا تىزىپ ئۆلتۈرمىش ئىدى. يەنى ترافىك شەيسى قوراللىق شەي ياپتى. بۇنىڭ ئۈچۈن بۇرىدا، دېمەك، سىياسىي جەھەتتىن دەۋلەت تېررورى. سىز بۇنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن بولسىڭىز قالمايدۇ. ئۇ ئۇيغۇر ئاپتونوم رايون، ئاپتونوم بۆلگە دېگەن شەينى زامانىندا شۆيلە دېمىشتى. ئۆزىنىڭ كەندى ئىچ ئىشلىرىنى كەندى ئىدارە ئەتمەك. لېكىن بۈگۈن كەندى ئىچىنى ئىدارە ئەتمەك يەتكىسى بارمۇ؟ يوق. ئۆيلە بىر يەتكى يوق. پۈتۈن ئىدارىلەرنىڭ ھەممىسى چىنلىلەر بىلەن ئىدارە باشلىقلىرى. شىمدى ئىسمائىل بەگ ئالتە تانىسى ئۇيغۇر باشقان ئويلىدى. ئىككى تانىسى ئۇيغۇر، تۆت تانىسى چىنلى. ئۇ باشقاننىڭ ياردەمچىسى. ئۇنىڭ ھېچقانداق يەتكى يوق. تا كۆيلەرگە قەدەر چىنلىلەردىن ئۇ يەردىكى پارتىيە شەيسىنىڭ باشقانلىرى، ياچېيكىلىرىنىڭ، پارتىيە گۇرۇپپىلىرىنىڭ، ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن كۆيلەرنى چىنلىلەر ئىدارە ئېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن دوغۇ تۈركىستاندا ئاپتونوم، ئۇ ئۆزەللىك دېگەن مەسىلە مەۋجۇت دېيىل، قالمىمىشتۇر. ئىچى بوشالتىلمىشتۇر. ئىككىنچىسى ئېكونومىك تالان. دوغۇ تۈركىستان خەلقى ئىشسىز. دوغۇ تۈركىستان خەلقىنىڭ 85%ى ئاچلىق سىنىرىنىڭ ئالتىندىدۇر. پۈتۈن چالىشانلار چىنلىلەردۇر، فابرىكىلاردا، سانائەت مۇئەسسەسىلىرىندە. ئۇنىڭ ئاسسىمىلياتسىيە پولىتىكىسى. دىنىي ئىنانچلىرىغا ۋەجىبىسىنى يەرگە يەتتۈرمەك ئىزىن بەرمىيور. ئۇنىڭدىكى ئىنسانلارنىڭ كەندى تىللىرىنى قوللانمىغا ئىزىن بەرمىيور. دوغۇ تۈركىستان بىلىيورسۇنۇز، 2001دىن باشلاپ ئۇيغۇر تۈركچىسىنىڭ ئۇنىۋېرسىتېتلاردا، يۈكسەك ئوقۇۋلاردا، دېمەك، ئېگىتىم تىلى ئولاراق قوللىنىشى ياساقلىدىلار. دېمەك، تامامەن چىنلىلەشتۈرمەك. بۇ بۆلگىنى چىنلىلەشتۈرمەك. بۈگۈن، دېمەك، بىر چىنلى بىلەن بىرسى مۇناقىشە قىلغان زامان، ھاما ئۇ ئۇيغۇر تۈركىنى جازالاندۇرۇيور. ھەپسىگە ئاتىيور. دېمەك، بۆيلە بىر دۇرۇم. ئۇنىڭ ئۈچۈن مەن دېمەك ئىستىيورۇمكى، بۇ مەسىلىنى، يەنى، ئەلۋەتتە، بىز، يەنى، تولۇق ئاڭلاتمىمىز لازىم، بىلدۈرمىمىز لازىم. ئەلۋەتتە، بىز شىمدى دۇنيا ئۇ ئانىڭ سىياسىتى، مانىڭ سىياسىتىگە باش قىلىدۇ دېمەي، بىز دۇنيانىڭ ھېسداشلىقىنى قولغا كەلتۈرۈشىمىز لازىم. نېمە ياپىلىمىز ئۇ زامان؟ مەيلى كاناداسى بولامدۇ، مەيلى نېسى بولسۇن، بىزگە ياردەم ئېلىنى ئۇزاتقان ئىنسانلارغا بىز چىننىڭ ئاغدۇرۇلۇشى، ئۇنىڭ ھالاك بولۇشى بىزنىڭ پايدىمىزغىدۇر. مەيلى كىم بىلەن رىقابەتلەشسە ئەتسۇن. بىز چىننى بۇ يەردە دەستەكلەپ، بىز ياقمىنىڭ ھېچبىر ھاجىتى يوق. چۈنكى بىزنىڭ دۈشمىنىمىز. بۈگۈن دۇنياغا بىر بۈيۈك بىر پالاكەت بۇ چىن. بۇنىڭ ھەممىسى بۇ گۈل-گۈلىستانلىق دېيىل، چىننىڭ ئىچىدە چوڭ پروبلېما بار. ئۇمۇ بەلكىم بۇ شەكىلدە كەتمەس داۋاملىق. ئۇنىڭ ئۈچۈن مەن شىمدى ۋاقىت بىراز سىنىرلىق. ئۇنىڭ ئۈچۈن سوي كونۇشىدىغان چوق شەيلىرىم باردى. مەن شۇ قەدەر كونۇشايىم. ساغ بولۇڭ، بار بولۇڭ. دىڭلىرىغا تەشەككۈر ئېتىمەن. Bu bölüm tamam. Teşekkür ederim. Teşekkür ederim. Birliğimiz, beraberliğimiz.